والسلام على رسول الله وعلى آله وأصحابه وسلم أجمعين. الباب العاشر، باب قد استواء الله على عرشه والتهيس ربي عرشه الرتي جدا. باب قد أليسو كان دبتوان قرت استواء ربي سبحانه عرشه سر قرت وانتهو جد. أستي ونلما والفكاتي من والنبي علوي في استواء wanni kun lamaan yoo ilaalan gartee wal fakkaatti, ammoo isin karaa sadii wal dhabdii jedhan. Al-uluwwu wal istiwaa. Uluwwiin caamma, istiwaa'i khaassa jedhan. Maaliif jennaan uluwwiin caamma alaa kulli shay maguuturra garte Rabbiin subhaanahu wa ta'e. Ammoo istiwaa'i khaassi, istiwaa'i alaa arshihi. Arshiin gaafan qopxaahaa khaasun bil arshi. Akkasumatti ammallee uluwwiin ثبت بالسمع وبالعقل. علوين والتهين ربي رجال ثبت عقل ثبت ربي سبحانه وتعالى سمون وتنم بيتي. أكسمت رجال قصد قرآن حديثا له سنمر رفيجه. استواء أمو ثابت بالسمع، سمع قصد قفان ثبت ما جنان ربي سبحانه وتعالى يسلا رجان قرآن حديثا وفيلمين أبدا قرتبه يكون دندينو لو كان استوائي نص قفا ثبته علوي نمو بالنص وكذلك بالعقل جدا. وجه سديس تسير والأبدون العلو من صفات الذات والاستواء من صفات الفعل. أكان علو صفات أمو استوائي من صفات الفعل. ما فإن رب سبحانه إيجا أرشي ومن دوبتي عرش الرقة يجي السماوات ومن دوبتي عرش الرقة تنتهي ثم استوى على يعني سلطان نفتو على قدرة والانتهاء ومرتي فانك نان نفتو سنجد معناني يصير الرقة دي تكون لغة كيسة تكس يعني معنى كمال في كيسة كبتي لو كان معنى قرت أما وأن تكافن ديمتي أمتشو كان معنى كانوا كيسة كبتي ونقافنك لغة عربات تكسيس. وقد ورد في القرآن على ثلاثة وجوه. أما القرآن كيستي سيني أكاتا سديد تفتيج. أكاتا تكون مطلق قد ديفما كقوله تعالى أكرج ربي التهيتي ولما بلغ أشده واستوى. أستما ما أنت مطلقة قد ديفما ما جنان حرف جريت من أيدم حرف جريت إن كيدمني كنا ستة ما أنت كملا ما نقفن كمالا ما نقول تمينستي ولما بلغ أشده وقت النجبين نسلك به واستوى قوتمي كسنبي الله موسى كيستي آتيناه حكما وعلما جج وقت النجفن جبين نسلك به قوتمي وقاه ارتمقه حكمي إف أمل علمي نبي ما في بكم سلق ارتساف كنيني أسكم مطلقا. ومقيد بإلى حالا كرتنا ميسو كان إلى أن قافن قيدما استوائكم إلى أن قيدم إلى أن قافن هدم أكنجتون إلى أن دبراجت كقوله تعالى ثم استوى إلى السماء أست إلى أن تركافتي إلى أن دبريجت إلى أن هدماجت إلى أن قافن دبرا رب سبحانه قلته إلى السماء قرسمي كنجتون قصد بإرادة تامة ثم استوى جتون إجسهن كسدي فريقا فانقو تمتو تاتي درسميتي جتو. طيب نقامة نقامة أستاذ. طيب ثم استوى إجسني قرتي قصادا انكسد بإرادة تامة إرادة قافن قوتمتو تاتين إلى السماء قرى سميك أسدي أوموف جيتشو أستني إلى أن دبرتت مقيدة بإلى قاف إلى قافا ما أنا قصدي أنا قفانا ومقيد بعلى كلميسو على قيد كقوله تعالى تستووا على ظهوره أقول تاتني في سارتي. ومعناه حينئذ العلو والاستقرار. قاف معنا على تلوفه. العلو والتهينسة والاستقرار إيجسني سبتينسة سبت جتشو أكنا رجه قد رابتشو ما نكنا رفاجتشوني أما ستي أكاتا سجيلال أكاتا تكو مطلق حرف جريتين غرتين قيدمني أكاتا تكو إلى قيدم أكاتا تكو على أكاتا كان سدين كيسا كصفات ربي كيسا دفه لما بودا خنقو لما بودا إلى فعل كان قفتو غافن صفات ربي كيسا دفه كحرف جريتين هن قيدمين قرآن كيسا دفنه جيشو حرف جري غرتي إلى قيدمين ونسيتك بكلمة قرآن كيسا دفه كان مو غرتي غر بك تربة دفه جيشو كعلا غرا بك تربة دفه. طيب فاستواء الله على عرشه معناه ربي عرشي سرت تهون إيكونسا علوه واستقراره عليه علوا واستقرارا يليق بجلاله وعظمته. فاستواء الله ربي نلتهون على عرشه عرشي سرت معناه إيكونسا علوه والته ساتي واستقراره ثبت إساتي عليه عرشي الرتي علوا والتهنسا واستقرارا ثبتنسا يليق مل بجلاله ود نسات وعظمته ود نسات كمل. دافنا عرش الرت دافن ثبتو هكنا عرش الرت ثبتو أسيس ثبتو يجن رجه يجن وأنا سندوبة قرتين يجي وهم يا سندوبة قرتين وفي أتشندور ما ركم جرا يعني صفات رب بوشتي مرسوم قبل ملي وأنا شنوبة قرتين يجي. ثم استوى إلى السماء وقت جن قصد بإرادة تامة يجن أتشندور أكم ونغابا وسواس قرت شيطانات يعني استقر ثبت رجه عرش الرتل جن أتشندورو شندور قرتي غافر رجه سنكبو ما جنابا كيف نمي استقر رجه نمي كن ثبت يجن أتشندور يعني ولقد الديمات وريجي أكنمات ولقد الديمات وري أتشجرا يجي قرتي نتقو ثبت هكذا تنغافانا صفات رب الرحمن ومسنجدن سنقوب قبل أتشيا جوفتنا ولي ما سنقوب غافان وان لفظي سيفيد يوكان غرتي قرآني سيفيد حديثي سيفيد كعلماء سيفسر سن الكفر رتابت كمالي وسواس كندوبا وهم كندوبا غافان. وهو من صفاته الفعلية وهو استواء كل من صفاته الفعلية صف ربك فعلية بالرفه صف ربك فعلية صف من فعلية دلقة قلت ربي سبحانه وقت برباد الدلقة دلقة وقت ربي قلت برباد الدلقة كنام صف فعلية صف أمو ذاتية لا تنفك عن ذات الله وقت ما تقول ربي قلت صف سنين توصف من الجرور أكمان جنان علوي والتهيسة تنافون مسلان استوائي تبارك الله فيك من صفات الفعلية أم علوي من صفات الذاتية ونقول لما نكتبه ما جنان استوائي غفر ربي سبحانه وتعالى إلى سماواته من عرشي سرتي والتهيد أكنا إذا سيارشي سرت والتهيد أتشين درت وما عرشي درت استوائي غفر انجيرو إذا ربي سبحانه عرشي ومي أرجع تنافي وكنا كوني من صفات الفعلية جتون دلقا ربي سبحانه وتعالى وقتي بربادو دلقو كان صفات فعلية جدا التي دل عليها الكتاب والسنة والإجماع التي صفت فعلية دلك قد عليها سببت الكتاب كتابا والسنة سنة والإجماع إجماعي كان كان فمن أدلة الكتاب بقى كتاب الرب الستة ما أنت يوتلالتو التي دل عليه الكتاب والسنة والإجماع قريب جنس أكل أكل سنجرو ما في الناس في استواء أقرب جنس في نفس وفان سبتي أكل قبل تكبر عنده أما قرتي علوي أكل قرتي تكبر ربي سبحانه وتعالى سمونا ما لين قبل تكبر عندها عرش الرد تنتهو أمو أبدا نص مالي. Sammuun itti dhaqqabuu hin danda'u. Tanaaf abbaan kitaaba وهو من صفاته الفعلية التي دل عليها الكتاب والسنة والإجماع. خلاص هذا نما قرآن فديت في وليقلتين علماء أمتا كان الرك أجيلتا ولني جديرتا عقلي كيس نجر سببا عقلي نسكيس هونتا. فمن أدلة الكتاب فقال كتاب قوله تعالى انتهيت الرحمن على العرش استوى. رحمن عرش الرد انتهي. رحمن عرش الرد عرش الرد استقر. عرش الرد انتهي انتهي سا سبتين سا استعملوا عرش الرد سبتين جت رحمن. طيب مثلا كلام الرحمن استوى على العرش جت جاب ومجرور تقدم على الفعل. أكنا عرش الرد انتهي جت رحمن. طيب ستي في القرآن كي سبك تربة دبته جدا أعراف اللي دبته يونس دبته رعد دبته قرآن السجدة أجر الحديد تطاها تنام تربة أكنا جافن بك تربة دبته خني رجاء قرآن تيجي. ومن أدلة السنة رجاء قلت السنة ما رواه الخلال وخلال في كتاب السنة في كتاب السنة كتاب سنة يستي بإسناد صحيح سند صحيحة على شرط البخاري شرط البخاري الرتي عن قتادة بن النعمان رضي الله عنه قتادة قرب نعمان الرؤدي ربي سبع جالته قال جدي سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول أذاه رسول سجد لما فرغ الله من خلقه واقترب للربه قوم سارة استوى ربي منتهي على عرشه عرشه سارتي منتهي جدا. أزيد قافنا حديث كان ابن القيم اللي دبته جرى في اجتماع جيوش المسلمين كتابه صفحة 34 أكنا قافن دبته جرى جتشو أبان كتاب ابن القيم اللي. وقال الشيخ عبد القادر الجيلاني عبد القادر الجيلاني عالم سنة ججبة تورث في يابك أددا في حضرة سالم نكون كان كتاب المعنى كتاب مثال غنية كتابا أولى تاتم سجل باب في معرفة الصالح عز وجل باب في ستة أكن إنه استوائي مذكور ربما في كل كتاب بوت كتابة في أنزله الله بوت كتابة رب بوسكيس على كل نبي بوت نبي الرد بوت نبي الرد كتاب رب بوس بوتني وأن كان دبتا إنه ضمير إنه استواء الجميع استوائي مذكور دبتما في كل كتاب وكتابة أنزله الله ربي نسبوس على كل نبي ونبي أكن عفو وكان استواء كل النلا الكتاب وتكيس دبتما أكن وأنا كان أمتي صوفية أمتي أحباشا كافا وأنا كان إنكارا جيت وأنا بيوتو بوتم بيت وأن كتابا بيوتو كيس دبتما استواء جيتون كان إنكارا إيجارا ربي سمين جرو إيش جري كلام جرتاج مسلم أكن. وقد أجمع أهل السنة على أن الله تعالى فوق عرشه. أما يجي قلت لك كتابة دبتي ربه هندوبتي إجماع قلت دبتوسي. وقد أجمع وقلت ولي قال أهل السنة والسنة على أن الله تعالى ربي انتهي فوق عرشه عرشي سرت له كنرتي علماء السنة ولي قالني ولم يقل أحد منهم إن جنة كون إنسان الرته إنه ربي ليس على العرش عرش الرت الإنسان عرش الرت الإنسان أمي إنسان الرجل ولا يمكن لأحد أن ينقل عنهم ذلك ولا يمكن كمية لأحد لم تكلف أن ينقل نقلوا عنهم إنسان ذلك صن لا نصا أدي فميل ولا ظاهرا لفما تهل لم تكلف إنسان الرجل وأنا كان قلتنا قالوا نساء مجته جرو جدك علماء سنة وتما جدًا أنه على عرشه أبدا كما لم قال لك أنا كل أما لم كلهم مجته قال لك أنا إنسان الرجل ولا يمكن لأحد أن ينقل عنهم ذلك أنه ليس على العرش جدس. Akkana Rabbiin arshii irratti ol hin taane jechuun sun namummaan tokkollee ka gaafa wal sunnaa irraa nanqaluun isaa mijatu. Maal jennaan isaan akkan hin jedhu. Laa nassan addeeffamillee walaa zaahira mul'ifame abadan hin akkan kanaafuu hin maluu jechuun hanqalu. Maaliif jennaan isaan hin jenne. وقال رجل للإمام مالك نمشي كده إمام مالك رحمه الله يا أبا عبد الله الرحمن على العرش استوى كيف استوى؟ يا أبا عبد الله رب شرت تلتهي كيف استوى كم تلتهي لفظي كيف لن كيف استوى لفظي كيف وما جل درس. فأطرق مالك برأسه حتى علاه الرحضاء فأطرق قبوس مالك برأسه متى فندق حتى علاه حديث الرب تهتي الرحضاء دمفي العرق جد حقا فندم سرت تهتي متى يسقى قد بوس إنها كان جنان متى يسقى كان قد بوس تاهي دمفي دبي كان الفتيس إن دمفي. طيب فأطرق قد بوس مالك براسه متى يسقى حتى علاه حق سرت تهتي الرحضاء دمفي العرق جد. ثم قال يقسم جديد الاستواء غير مجهول والتهيس واللارمان والكيف غير معقول أكاتنا كلين بكمان والإيمان به واجب ثمن تركمه والسؤال عنه بدعة رغافة بدعة وما أراك إلا مبتدعا سينرجو مبتدعة تملي السينرجو إلا مبتدعا لم مبتدعة أملي وأن بلاتكم السينرجو. ثم أمر إيجسني هنا جدمي به إسد أن يخرج ما فموت باسا جدي كان غافن أججمي نرى باسكم مبتدئا تجدوا أكسي غافن با فموت إسر با فموت أججمي جدي. أثري كل أتنا أسرفت أثر جائبات ميزان صفات قوتو كيسا سيتهالوان صفاتهم تقول لك أنا كيسا دبي قوتين كنو كنانو فرد استوائي غافن ولا لما في اللغة العربية اللغة العربية كيسا استوائي ولا لما أمو أكادم بكما مت ما جنة بيكم بارك الله فيك كمان برباكيسا بيكم وني مي برباكيسو أكيد gartee karaa sadii yookaan gartee waa sadii beeku isa arguu fakkii isaa arguu akkana yookaan gartee utuu dhugaa isa irra kun tokkollee dhugaa itti amanuun dirqama sababa gartee rabbiin subhaana ofirra odeesse irra gaafachuun bid'a rasuulaan gaafanne keessatti akkan jirtu. Taayib أثر قلت إمام مالك كان طلابي سنة قرآن أوديسي 10 من تلامذته نم قرآن قلت أوديسي إيجي سن اللي قلت طلابي سنة كان اللي أبغى نم توتو قافن أوديسي توتو طلابي سنة أوديسي أثر قلت إمام مالك كن أثرا وقد روي نحو هذا الربيعة ابن عبد الرحمن شيخ مالك وقد روي لقمات أديفمه نحو هذا فكين كان الربيعة ابن عبد الرحمن ربيعة قربا ربيعة ابن أبي عبد الرحمن ربيعة قربا أبا عبد الرحمن أديفمه النسن شيخ مالك شيخ إمام مالك كتهي إمام مالك فمن هركنا ونقاف شيخ ساس ربيعة ابن أبي عبد الرحمن شيخ ساكن اللي أكنهم أديسي. فقوله جتيسا الاستواء غير مجهول كالنجد أي غير مجهول المعنى في اللغة لغة كيسا ولا لما متي غير مجهول المعنى يكون إسا ولا لما متي في اللغة لغة كيسا فإن معناه معنى إسا لغة كيسا العلو والاستقرار والتهيسا ثبتيسا كن اللغة ربا كيسا بكما. وقوله والكيف غير معقول كالنجد معناه معنى نساء أننا نهم لا ندركهم نكبن كيفية استواء الله على عرشه أكات ربنا نرشي سرت تلتهي نغرت أكات سنكبن دندن بعقولنا أكلكين وإنما طريق ذلك السمع وإنما طريق ذلك كته كراسني السمع نغيتده كراسني كران غافنا استواء كان غافن بيكو سمعي أدلة مالي غرت أكل كينا نكبون دندن أدلة مالي أكل كينا أبدا نكبون دندن ولم يرد السمع بذكر الكيفية سمعنا مو غرتهم دفني أكاتا دفتشو يعني فقال قرآن حديثا أكاتا دفتشو للدفن استواء كان إيسا بيت Aqliin beekuu hin dandeetta, mustahiila aqliin hin beektu. Jalqab kitaaba dubban istiwaa'i waan gartuu namni aqliin hin dhaqa. Maal hin dhaqqaban? Wa innamaa xariiqu dhaalika as-sama. Katahe karaan suni karaan gaafan sam'i kan dhaqqabuu kara kamii ta'e? Karaa gartee Qur'aana, karaa hadiisa. Tayyib, hadiisa Qur'aan keessa gaafan akkaataa dubbachuu hin jiru yoo akkanaa keessa. فإذا انتفى عنها الدليلان العقل والسمع كانت مجهولة يجب الكف عنها. فإذا انتفى يوغا فانغرتي حقني يدبمي عنها يصير الدليلان رجال لما العقلي رجال لما كان رجال عقلي والسمعي رجال سمعي كقرآن يوغا فان يصير دبمي كانت مجهولة يسين تاتي ولا لمت يجب الكف عنها الروف قبون دركمتها. نغافا صفات ربي كان كركمين تقبو دندي أكنا قلت هيس ربي كان كركمين تقبو دندي بعقولنا لا ماني كرغا في السمع. طيب سمعي كيست سمعي يجون بكرغا قرآن حديث بان سمعي كيستي كيفيان نور فجرا لا نجرو. طيب يوغا فرغال لچنو دغ استواء لين تقبون دندي نو مغان غفن اقلي دغ akkasumas sam'illeen keefiyya dhaqqabuu hin dandeenyu khalaas yoo akkanaa sitti majhuula nisba kennan wallaalamtu mee karaa kamiin dhaqqabdee karaa cufti cufa aqliin dhaqqabuu hin dandeettu sam'iin dhaqqabuu hin dandeettu eessa fidire guyyoo akkana diidan kana deemanii gartee dibbee dhahu akkuma tahbaacha suufiyyaa dibbee dhahu malee gartee kun waan tokko gartee waan waa fiduu hin dandeettu gaafan fayajibu alkafla fayajib dirqama alkafu anha irraa. وقوله الإيمان به واجب كان معناه معنى الإنسان أن الإيمان باستواء الله على عرشه أمنون قلته ربنا شي سرت قلته أمنون على الوجه اللائق كرئيس الرد واجب كنت الكمال ما نف لأن الله ربنا أخبر به عن نفسه ربي رسال لبو سر أدس فوجب تصديقه دركمتها قوم سنسا والإيمان به تمنون لن دركما إذا ربي سبحانه غافن كان لبو سر أدستين جده التمنون دركمتها. وقوله جتيسة والسؤال عنه بدعة كان يجد معناه معنى أن السؤال عن كيفية الاستواء بدعة أن السؤال غافتون عن كيفية الاستواء أكاد استواء الرغافتون بدعة أن السؤال غافتون عن كيفية الاستواء أكاد استواء الرغافتون بدعة مالف لأنه لم يكن معروفا في عهد النبي صلى الله عليه وسلم وأصحابه لأنه قافن لم يكن انتاني معروفا بكما انتاني في عهد النبي زمن نبي كيست وأصحابه زمن الصحابة كيست بكما انتاني يوكنا أتيس في الدي قال في الدي في القبض والنقا فنة ديمتكم باطلا. وهذا الذي ذكره الإمام مالك والإمام مالك رحمه الله في الاستواء استواء كيستي ميزان عام لجميع الصفات ميزان مدالة عام مدالة بل اتصال لجميع الصفات وتوقفت الصفات فكتسو التي صفاتس أثبتها الله كرب سبتشيس لنفسه لب إسات في كتابه كتاب سكيسة وعلى لسان رسوله صلى الله عليه وسلم الربا رسول سارت كربين إسي لب إسات سبتشيس صفات kan guutuuf gaafana madaala ittisa madaal sifaat kan guutuu qabattahaa jechuudha. Maal jennaan sifaat guutuu keessatti akka nu minna. Fakkiif yoom namni tokko dhufee waan harka keessatti falme harki rabbi akkan akka yoonni siin jedhu maaliin jawaabdaa al-yadu akkan jettaan. Al-yadu ma'luuma wal kayfu majhuula wal kayfu majhuula yookaan wal kayfu ghayru ma'quulin jechuu dandeenya. Tayyib. اليد معلومة وكان كنا سدبت كان اليد غير مجهولة والكيف غير معقول والإيمان بها واجب والسؤال عنها بدعة. ودو كانت ديبستان أثري هنا موكات الدوم الاستواء معلوم بكغري والكيف مجهول بكغري الاستواء غير مجهول والكيف غير معقول كنا سدبت أكادن كن قوتون غافن سري صفات ربي قوتون كيسا كان استعمال كان غافن دلسيس يوم ما أنت غضب ربي جل ربي نمسي قال كيف يغضب كيف غضبه يسين جدا كان عن جواب الغضب معلوم والكيف مجهول والإيمان به واجب والسؤال عنه بدعة. وضو قبت كان عن جواب فيه. طيب. فإن معناها معلوم لنا. والنقا فالرب سبحانه كتاب سكي سلق ساتب سبتشيس الربا رسول سارت وأن ربي لب ساتب سبتشيس فإن معناها معنى ارتباط سنين معلوم لنا كما لغة ربكيس. وأما كيفيتها أكاتا نسي فمجهولة لنا نقرت ولا لمت، لأن الله أخبرنا عنها ولم يخبر عن كيفيتها، لأن الله ربي أخبر أوديسي أخبرنا ربي أوديسي عنها إسيرا ولم يخبر عن كيفيتها كاتا سيرا ربي قافن قرتنوتي نوديسي كأني قافن أوديس كأني في مالي صفات كباجة نوفي أكاتا مو ولأن الكلام في الصفات فرع عن الكلام في الذات. كل لين قاعدة أجائبات كان اللي قبلها. ولأن الكلام في الصفات كلام صفات كيسته فرع دم عن الكلام في الذات دم كلام ذات كيسته. كل لين قاعدة أجائبات قال كلام صفات كيسته دم كلام ذات كيسته قاعدة كان غافنا دي سودي منا أتمان تنم توكين غافت يو إني وان صفاتا كان دبتشو جلقبه وان صفاتا كان أوفو جلقبه أيه أكاتا ذاتا بيتا أبدا إن بيكا جتشون دندو أكاتا ذات ربي أكام بيك صفات أكام إن بيكم ما جنان صفتي غافان ذات جل ديم يو حقيقة ذاتا بيت حقيقة صفاتا بيكو دنديت ما جنان كغافان صفات كان وصفم ذات بين أكام صفات بيتريكي. طيب ولله المثل الأعلى أكنمات فكيفي نمتك يدات سبيتي كاتا سبي هدن دي صفات سا كان غوتو بي هدن دي إيغدا تيو ولا لم كمي غافن صفات سبي هدن فكيف ما مخلوق تقصد ما مخلوق كان سي. طيب غافيتين صفات وان كان بي هدن دي يدات سبي يدات بيكن صفات كم بي هدن دي ولله المثل الأعلى. طيب تنافو ربي كيسن لكوت ذات ربي بيتا مستحيل بيكون دندو حقيقة ذاتا كمي بيكو صفات كمي بيكو دنديتا. تنافو الكلام في الصفات فرع عن الكلام في الذات. يو أكادا ذاتا ولا لمي أكادا صفة ولا لمو من باب الأولى. طيب فإذا كنا نثبت ذات الله تعالى من غير تكييف لنا لها فكيف يكون إثبات صفاته من غير تكييف؟ طيب فكذلك يكون إثبات صفاته من غير تكييف. فإذا كنا يوتا نثبت كسبت جسم ذات الله تعالى ذات ربي ألتهي من غير تكييف لها أكادا قرتي إسي قد أمالي أكاتا إسي قد أمالي جيتو أكنا لا أكاتا أكنا أكاتا كنا كان غافن ذات كان أفضل ملي يو غافن كسبتشيسن تات فكذلك كمسون يكون تها إثبات صفاته غافن سبتشيسن من غير تكييف أكادا غرتي تقول أمالي تها. تنافو الكلام في الذات الكلام في الصفات فرع عن الكلام في الذات. ذات كم سبتشيس ذات كاتا كم تاكاتا فكي في التبوتي كنجرت تي إيجانا ويفكي ستي فكي غافن التبوتي أكاتا التبوت تاكانا سبتشيستمو ذات غافن أكاتا اسم بين تاكاتا قبضمو أكاتا سرب دمان بين تاكانا سبتشيست أكيد ذات أكاتا قبض تاكاتا اسم رب دمان بين كاتبيكم دندين تاكانا تنسبتشيست سبت اللي غيوسا كسبها سب غافنا ربي سبتو أكاتا اتقولهم ملي أكنجرت جيتهم ملي يوكنا تاكنا قبت سبتشيسنا جيتو. تنافو جيتي إمام مالك الاستواء غير مجهول جيتو رد على المفوضة والكيف غير معقول جيتو رد على الممثلة. أكنا ما جنا والربا كيفي مفوضة مانتان معنى هم بكمو الاستواء معلوم جل والكيف غير مجهول والكيف غير معقول فإني والكيف غير معقول جتون كون رد على الممثلة والممثلة كصفات ربي فكيسا إسان الرجاء فرد هنا فرمسكين كاباكنا. الله أعلم. وصلى الله وسلم على نبينا محمد. وعلى آله وأصحابه وسلم أجمعين.